مولانا مجيب الرحمان جا بيان ٻڌڻ جي لاء مولانا صاحب جو يوٽيوب چينل ضرور سبسڪرائيب ڪندا. ساٿيو سوال سائين تهجد جي نماز ۾ گهڻيون رڪعتيون پڙهجن ۽ ان کي انهن تهجد نماز کي پڙهڻ جو طريقو ڇا آهي؟ سائين آسان طريقو آهي رڪعتيون جيڪو ٻه ٻه ڪري پڙهندو تهجد جي نماز اگر ڪوئي به ساٿي پڙهي ٿو نه چار رڪعتيون نه پڙهندو ٻه ٻه رڪعتيون ڪري پڙهو بهتر ائين ته ٻه رڪعتيون جيڪي توهان پڙهو ٿا نه تهجد ۾ ان ۾ بهتر تهجد ۾ نماز اها آهي ته ٻه رڪعتون پڙهو ٿا جيترو قرآن ياد آهي نه جيترو قرآن يعني مثلا طور هڪڙو سيپارو ياد آهي نه هڪڙو سيپارو به پهرين رڪعت ۾ پڙهو اڌ سيپارو ياد آهي نه اڌ سيپارو به پهرين رڪعت ۾ پڙهو يعني جيترو قرآن زياده پڙهندو نه رڪعت ۾ اوترو بهتر آهي. 20 20 رڪعتن پڙهڻ کان بهتر آهي ته هڪڙو جيڪو آهي نه هڪڙي رڪعت کي ڊگهو ڪيو سڄو سيپارو جيڪو آهي هڪڙي رڪعت ۾ پڙهو وري ٻيو سيپارو به جيڪو آهي ياد آهي جيڪڏهن ٻه سيپارا ياد آهن ته ٻيو سيپارو به ڀلي ٻي رڪعت ۾ پڙهو پر جيڪڏهن اگر 10 سورتون ياد آهن ته هڪڙي رڪعت ۾ تهجد ۾ 10 سورتون به پڙهو. ۽ ٿينديون ڪيئن؟ اهي ٻه ٻه رڪعتون ڪري پڙهي. پوء ٻن جي توفيق ملي ته ٻه پڙهو، چئن جي توفيق ٿئي چار، يعني جيترو وڌائيندا ويندؤ نه اوترو جيڪو آهي بهتر آهي. باقي قيد ڪنهن کي اعتبار ناهي ته سائين ڇهه پڙهڻيون آهن، 12 پڙهڻيون آهن، اٺ پڙهڻيون آهن، نه نه جيڪڏهن اگر ٻه به پڙهو ٿا نه ته به بهتر آهي. ٻه به پڙهو ته هي به هن زماني ۾ وڏي خوشنصيبي آهي اگر ڪوئي بندو ٻه رڪعتون صرف جيڪو آهي تهجد نماز پڙهي. هي تمام وڏي جيڪي سعادت آ ته سائين نماز جي ترتيب هي آهي ته ٻه ٻه رڪعتون ڪري پڙهندو ۽ رڪعتن ۾ قرآن زياده پڙهي هي بهتر عمل آ.